عسلامة مرحبا بكم. هذه أول séance في formation HTML5. Durant ces vidéos باش نتعلموا les notions de base de l'HTML5. l'HTML هو l'Hypertext Markup Language اللي خلينا نصنعوا des pages web. l'HTML5 هي آخر version من l'HTML. Les anciennes versions هما l'HTML4 et l'XHTML 1.0 sont très limités ou l'HTML5 هو une amélioration بالنسبة les anciennes versions. توا باش نبداو par exemple نشوفوا كي نحبوا نصنعوا حاجات في الملتي ميديا عندنا لا باليز اوديو et vidéo prédéfinie. باش نشوفوهم من بعد. توا باش نبداو ان اكزامبل سامبل نستحقوا ان نافيغاتور في الكام تاعنا جوجل كروم ونستحقوا اديتور دو تكست في الكام تاعنا نوتباد بلس بلس اللي تنجموا تيليشارجيوه من notepad++.org. توا لازمنا on définit quelques termes de base اللي هي tag, element, attribute. donc نقولوا tag بالانجلي بالفرنسي نقولوا باليز. هذا اكزامبل نتاع باليز title. التايتل tag تبدا بسوبيريور وتوفى بانفيريور. الاليمون هو composé de start tag و end tag. bien sûr end tag و start tag لازم تبدا عندهم نفس الاسم وما بيناتهم نحطوا الكونتوني اللي جينيرالمون نحطوا ان تكست. لا ديفيرونس بين الان تاج والستار تاج اللي الان تاج توفى بسلاش جوست قبل الاسم. دونك الحاجه هذه الكل اللي ستار تاج و element والكونتوني والان تاج هما ريبريزونط ان اليمون. الأكثرية في ال HTML5 أكثرية لي باليز كل يبداو بستار تاج ويوفيو بان تاج. عندنا دوتر تيب كيما باغ اكزومبل هذيا لا باليز BR ما عندهاش ان تاج تبدا وتوفى معناتها عندها كان ستار تاج هي بيرمي دو فير لو روتور على لين. عندنا لي زاتريبيو زاده. Les attributs هما يخليونا نزيدوا des informations supplémentaires par rapport aux balises. في l'exemple هذا التاج نتاعنا H1 l'attribut يجي juste بعد النوم de la balise. هذايا tag هذايا l'attribut ID يبدا donc ID هو le nom de l'attribut بعد égal بعد نحطوا la valeur de l'attribut dans notre cas هي main. donc في HTML5 نجمو ديما نزيدو des attributs à chaque balise. توا بعد ces définitions نجمو نبداو notre premier exemple. توا أول حاجة حضرنا لكم الباج هذه عملنا l'alignement des différentes balises باش نسهلوا لكم القراية تاع les différentes balises باش نجمو تقراو facilement الباج. حتى كان هما مش منظمين دونك مش باش تبدل الافيشاج. هوني عندنا لا باليز هاد لا باليز بادي. اول حاجه نبداو لازم نسجلوا الفيشي فايل سيف از لازم نسميوه dans notre exemple first.html. donc l'html هي l'extension اللي لازم نستعملوها save. وبعد باش on va cliquer على الباج qu'on vient de créer باش نشوفوا الريزولتا. voilà donc le résultat نشوفوا le même texte تاعنا. والا كان تستعملوا في النوت بلس لازم نجموا نكليكوا على الران ونختاروا لانش ان كروم. توا هذه un document HTML5 basique تبدا بالاليمون doc type اللي هو si on est en train d'utiliser l'HTML5 il faut le définir de cette façon-là. بعديك نلقاو التاج اللي هو élément HTML. donc l'élément HTML هو l'élément principal. هذه start element وهذه end element والcontenu هذا sélectionné. l'HTML donc قلنا اللي هو l'élément principal d'une page HTML. هوني كيما تشوفوا زاده حطينا في الباليز HTML un attribut langue
Dans notre cas, عملنا langue égale EN. EN c'est English, معناتها en anglais. هذا يخلي يسهل بعد la recherche كي تحبوا تعملوا des recherches نتاع des pages soit بالفرنسي ولا بالانجلي. في وسط الHTML tag شنو لقينا؟ عندنا الhead section والbody section. دونك الhead element هو شنو حطينا فيه؟ حطينا فيه deux autres éléments اللي هما الميتا éléments. الميتا élément خلينا on définit le type d'encodage qu'on va utiliser. Par exemple وين استعملنا char7 égale UTF-8 وين خلينا نقبلوا les caractères spéciaux ainsi que les accents. وبعديك عملنا la balise title, c'est le titre du document. Example document. نمشيو نشوفو في النافيغاتور باش نلقاو هو بيدو موجود الفوق في الانجلي example document. توا لا بارتي الاخرى اللي هي البادي سيكشن. البادي سيكشن هي نحطو فيها لي زيليمون كون فو افيشي وين في النافيغاتور اللي هو الجوجل كروم نتاعنا. دونك في البادي شنو حطينا نحنا؟ استعملنا P element اللي هو عبارة على باراغراف. ال P element حطينا في وسطها text. This is some text. دونك كي نشوفو تلقاو هو بيدو التكست افيشي على النافيغاتور. توا باش نزيدو un autre élément P. This is more text. بعد نسكرو tag. توا il faut enregistrer en cliquant à la disquette sur Notepad++. بعد il faut rafraîchir la page du navigateur. Voilà, voici le résultat. Donc this is more text qu'on vient d'insérer. نكملوا la suite في les vidéos suivantes.